تہاݙی زحمت تمام۔ کوئی خطبہ نہیں، نبیاں دا سردار جیڑھا بغیر وحی دے کلام نہیں کریندا، او نبیاں دا سردار مولا کائنات دے بارے ارشاد پئے فرمیندن، یا علی انت مثل الکعبہ۔ یا علی، تہاݙی مثال ایں دنیا دے اتے ایویں ہے جیویں ایں دنیا دے اتے کعبہ ہے۔ بندہ مجمع چ اٹھا، ہتھ جوڑ کے آہدے، یا رسول اللہ، اڳے تہاݙی زبانی بڑے بڑے فضائل مولا کائنات دے بارے سݨن۔ یا رسول اللہ، ہݨ تساں کیا فرمائے؟ تساں فرمائے، یا علی انت مثل الکعبہ۔ یا رسول اللہ، جے ناراض نہ ہووو، اس دی تشریح چا کرو، اس دی وضاحت چا کرو جو تساں نبیاں دے سردار ہو، تساں مولا کائنات دے بارے کیویں فرمائے، یا علی انت مثل الکعبہ؟ نبیاں دا سردار مسکرایا تے فرمایا، میݙو ݙیکھ، میں نبیاں دا سردار ہاں، میں رحمت للعالمین بݨ کے آیاں، میکوں ہک سوال دا جواب توں ݙے۔ فرمایا، یا رسول اللہ، کیا جواب؟ نبیاں دا سردار ݙیکھ کے آہدے، اگر تہاݙے چوں کسے بندے نماز پڑھݨی ہووے، اس کوں کیا کرݨا چاہیدا ہے؟ ہتھ جوڑ کے آہدے، یا رسول اللہ، اس کوں لازم ہے رخ کرݨا چاہیدا ہے قبلے آلے پاسے۔ نبیاں دے سردار فرمایا، اگر او نمازی ڄاݨ ٻجھ کے ہک لمحے واسطے قبلے توں رخ پھیرے، اس دے بارے کیا حکم ہے؟ ہتھ جوڑ کے آہدے، یا رسول اللہ، اس دے بارے، اس دی نماز دے بارے اے حکم ہے، ڄاݨ ٻجھ کے جیڑھا ہک لمحے واسطے قبلے توں رخ پھیرے، اس دی نماز باطل ہے۔ نبیاں دے سردار فرمایا، میں علی دے بارے تئیں فرمائے، یا علی انت مثل الکعبہ، جیویں نمازی ہک لمحے واسطے ڄاݨ کے قبلے توں رخ پھیرے، اس دی نماز باطل ہے۔ اگر کوئی میݙے بھرا علی دی ولا توں ہک لمحے واسطے دل پھیرے، اس دا ایمان باطل ہے۔ جی، بسم اللہ۔ آؤ، بسم اللہ۔ ماشاءاللہ۔ ہݨ جناب دے سامݨے سید الذاکرین، استاد الذاکرین،